واجهی برات و بانوکین گوهارم مرچی ای ویڈیو یا ما شیموری دو آنیے قصہ بیان کنی. اگر شمارا ای ویڈیو پسند بھی گوڑا ای چینل سبسکرائب بکنے ویڈیو شیئر بکنے. شیموری دو آنی بلوچ اسٹری دو مزنی نامند آہانی دوستی و محبت قصہ بلوچستان ہر لوگ واقفین. شیموری دے پتے نام مبارکہ و آنیے پتے نام میر دینارا آنی مرید ناکوزت کو کسانی دشتارا آنی وتی پاک دامنی و وفاداری بارہا زانک بود. قصہ ای وڈائند کے یک روچی میر چاکر گوتی لہتی مردمہ شکارا چا واپس پیدا کتا تو آ تننا گپتا اما بازارا جلتا کہ آودہ آنی نشتگت. چاکر دینار یعنی آنیے پتے لوگا شو تو آپی لوٹت. لوگا آنیا ابید دگے کس نیستت. آنیا یا گلاس یا آپ مان کو تو آپے تو کا کمو مچے پیشی مان کت. میر چاکرہ آپ اپ کو تو وارتا تاکہ مچے پیش آئیے دفع مروان. میر چاکرہ آنیے آپے تو کا پیشے مکنک سمجھا نیت وہ سوچگا لگے. بڑا رندہ چاکرہ معلوم بود کہ آنیا آپے تو کا مچی تاک امی واسطہ مان کتا تاکہ من آپان جلدی موراں و آپ منا مگراں. میر چاکر آنیے عقلمندیا چا باز متاثر بود. نو میر چاکرہ لوٹت کے آنیے گوما سور بکن. میر چاکرہ سازین و دگلاتین جنین امبرائیا و تکاسد کت آہو آنیے پتے کرا رادا تا. بڑا سازینہ معلوم بود کہ آنیہ دشتاری استین آج شیمورید دن آئیے و آنیے ابر سندی کسانیہ بودتر. نو سازینہ آنیے سرا زور داد کے تو شیمورید دا یلا بدے و میر چاکر گوما نکاح بکن. آنیہ آئیے گپ نظر تو سازین ہوتی لوگا چی کشت. گوڑا امی ٹیم سازین آنی گوما وعدہ کن کہ منا وعدہ ہی تو یکرو چی چاکر بانو گئے. سازین و میر چاکر باز ہنر و اللہ کنگا لگتا تاکہ آنی میر چاکرے بھی بیت. میر چاکرہ یکرو چی وتی محفلہ مزنی شاعر و ادیب لوٹائیں تا. دیوانہ شعر و شاعری بود. شاعریہ پد میر چاکرہ گوشت کہ شما درست مرچی یک یک کولی بکنید وتی کولے پابند بوید. گوڑا ار مزنی سردار و مستران کول کوت. یک کے استا نامی میر جاڑوا آئیا ہمیں کول کوت کہ اگر کسی منی ریشان دست بیجان من آئیا کشین چاہے آمنی چوک بی بی. اور دیگه یکی استا میر ایبتان آئیا ہمیں کول کوت کہ اگر کسی اشتر منی اشترانی رمگا اور بود گوڑا من آئیا اشترا واپس نکنا. شیمورید باری گت گوڑا شیمورید ہمیں وعدہ کت کہ ارکس پس شنبیہ روچا منا چا ارچی لوٹیت من آئیا دیاں چاہے ارچ وڑیں قیمتی چیزی بھی بیت. میر چاکرہ شیمورید دا چا پیسر میر جاڑو چکا ست اور میر جاڑوے چوکے پرمات کے میر جاڑوے رشاں بگر. میر جاڑوے چوکا کے وادی میر جاڑوے رش گپتا تو میر جاڑوہ وتی دیم چکر رہے تو ہمیں سوچتی کہ کس نہ چار گائیں. بلے میر چاکرہ آئیے چوک پدا پرمات کے وتی پتے رشاں بگر. وادی جاڑوے چوکا پدا جاڑوے رش گپتا سجائی محفل خاموش بود اور چارگاہ لگیت کے باریں جاڑو وتی کولے سرا اوشتی تیا اننا. جاڑو باز جذبات آت کو وتی زہم وتی چوکے گردنا جتو گردنی جدا کوت. چاکرہ دیس کے مردم وتی کولانی سرا اوشتاتگاں اور نو باری گوڑا شیمورید دے گی. گوڑا نو چاکرہ پشنبی پجر نمازہ رند لہتی شاعر و ادیب دین پا شیمورید دا را داتا و گشتی کے شیمورید دا وش بکنے و آئیے بدلا آنیا بلوٹے. گوڑا ای شاعران چا شیمورید باز وش بود و جستی کتا کہ بلوٹے مرچی شما ارچی لوٹے شمار رسید. شیمورید دا سمجھت کہ چاکر آئیے زہمہ لوٹید پلے وحدی آنیے نام عشقت گوڑا آت ہا چپروشت و گرانی دلی آئیا آنی بخشات. شیمورید دا امی گوشت کہ آگا منوتی کولے سرا ماوشتا دا دنیا ہستی مردم منا شگان جنن. شیمورید دے ابر سندے علاس بوگا بعد آنیے سور گمیر چاکرہ بود. گوڑا اشیاء چا بعد شیمورید روچ و شب اللہ تعالی عبادتہ لگیت. شیمورید دا سیوی یعنی سیبیا نشت نکت و لاتی ملنگ و پکیرانی امرائیہ شد. سعودی عربہ پا اجا
شیخ مرید باز دیراں چا سعودی عرب نشت و بلائیں ملا و ملنگی بود. باز دیراں بعد شیخ مرید گلاتی پکیرانی امریا واپس بیات. شیخ مرید دے گود درتگتاں و مو دیما کوپگا لو جانتاں. چمی واسطہ شیخ مرید کسا پجا نیاورت. رند قبیلہ لہتی مردمان شک بود کہ ای پکیر شیخ مرید دین، بلے ای گپے پکا کنگے واسطہ شان یک مردمی را دات آنیے کر رہا تاکہ آج شیخ مرید دے پجارے نشانیہ بدند. گوڑا آنیا گوشت کہ شیخ مرید دے بروان پشتا یک نشانی استیں. وحدی رنداں چارت گوڑا آ نشان استک. گوڑا آہاں زانت کے ای شیخ مرید دین. چاکرہ ہمی مارت کہ آنیے دل آئیے اچبر نبی. چمی واسطہ چاکرہ آنیے سن داتاں گوشتی کہ شیخ مرید باز شرری مردمی تو برو شیخ مرید سانگ بکن. آنیا شیخ مرید دے گوما سور لوٹت، بلے شیخ مرید گوشت کہ منی دل دگینی مگی آئیں. آنیا وجہ چا شیخ مرید اللہ تعالی نزدیک بود. شیخ مرید آنی یلاد دا تو آنیے پتے اشتری زورت دیں پا وط شد و کس نزاند کہ شیخ مرید کجا شد. شیخ مرید بلوچانی کے سو تاریکہ انگا زندگین دان دنیا آستیں بلوچ شیخ مرید دا چھ بیحال نبانت. اگر شمارا یہ ویڈیو پسند بود گوڑا ای چینل سبسکرائب بکنے ویڈیو دیما شیئر بکنے. شمی باز منت وارم.